سلام كورسس نعاخاتكم يخون أكلكم نعت عالم دلو لومين نريو بمسارة متح قدس بزعاتي أرأست تصحفية دلوه حقي انتاي حقي نعاها انتاي حقي نعاخي انتاي بمتح قدس مسارة كنملو سينا سم أملاح يبارا سب كحسوانا عين دلنينا ولا بعلنا جزار إسان ده حسنا سبات جنا كحسونا عين دلن زفتونا نفتوهم سبات كحسونا عين دلنينا نعناون ده حسنا خلنا مالتي سم أملاح بارا جن حق نعاها انتايو حق نعاها انتايو هالوليا نزل مسارة بمقبار أونجل يوهانس معرف حسشو مونتي دلو خنريينا منيو أمت عودس نمجي مرتاقي حان تحطو زحاتته نقص بيلاطوس انتاي لحاتيتو حقي انتاي سم أملاح يبارا كنمبو بينا بحسب كوينا أتقع كم زيبل أونجل يوهانس معرف عسشو مونتي تقسي كاب 3 جميرهم بوي شعب بيلاطوس كم بحدش ناب مقابيا آتوي نيوس صويعها نسخارو نقص أهيديها بلو يوسف دما إذا تزاروس كابر إسخادي خا أتولى زلها ويس بزعباي قالت نجيرو مخيم إلو ملسه بيلاطوس كا أنا مو أهيداو دي كوينه هزب خان لك أونت كانت دي كونن ناباي زحلفوها أنت يجر كا أخيلو ملسلو يوسف كا منجستي كابز عالم زي أيقونتن منجستي كابز عالم زي أنت تخونسي باهيد كي تحز قلاوي متواقع لينيرو حجقنا منجستي كابز عالم زي أيقونتن إلو ملسه بيلاطوس دما مبارسك نسخاس نقص إخابلو يوسف كا نقص مخانيس نسخا أقاتب الله أنا نحكي كمسكر ما أنت زي تولدكم ما أنت زوني أنا بعالم زمزخ كاب حق زخانه كلها دمتي سمع إلو ملسه بيلاطوس كا حقي انت إيو بلو سم أملاح يبالا بيلاطوس تايلو بزي حقي انت إيو يسوس كروستوس تايلو أنا نحق كمسكر متي كاب حق زبله كلها زرباين تقبري دمتي تقبري يسمع إلو سم أملاح يبالا أبزن نريو زلنا أهيداويان ليك أونت كانت يسوس كروستوس بقني حزام كسكال ناب بيلاطوس مس كسسويو بيلاطوس كا انت خاغير كايلو حتى خلو اهي نسخاس نغوس اهيدي خندابله حتى خلو يسوس كريستوس كا نسخا كاتب لاله خندابله ነገር ግን انا نحقي كمسكر يمصي كحق زبلخا كله انت جبرني زربا يسمع مساله كريمو بيلاطوس سايلو حق انت يلو حديد حق سي ايفلطاني نيرو مالتي بس ساعه زي حق زي تفلطوا أنت هونكم وي زي تردأتكم أنت خوينا بقال أملاح مسرت كنملو سينا سم أملاح يبارا هالولويا يسوس كريستوس أنت هلو أنا نحق مسكر إيه متى أتنحكي زفلت أو أنت هجبرني كختلني كسعبني زرباي وأنت هجبري كسمعي بلو بتزاور من جد أنت إزلو زلو أنا سي بزعباي كمسكر متى بزعبا حقي أنا حقي إزلو زلو يسوس كريستوس تقول له إن بيلاطوس مالتي أنا حقي إيه سم أملاح يبارا هالوليا من ياتي يسوس كريستوس بعلون تايلو أونجل يوحنس معرف 14 تقصش يشتايلو يسوس كأبلا يبلنا من قدن حقن هيوتن أنا إيه بزي بأي حدا كوا نوبوز مت يلبوني له سم أملاح يبارا هالوليا زدنا قال أملاح سلازي نبلاطوس تابل الله مالت يسوس كريستوس أنا اتحقي نعيت فلتن تخونكا زرباين تتكبريها كسميخ هالوليا نحق زفلتا زرباين تتكبري كسميخ سم أملاح يبارا سلازي بزي مسارة زي اتحق منيو يسوس كريستوس مناتو قال أملاخ زاربنا خلو أونجيل يوحنس معرف حدا ترينا بزعبا يسوس كريستوس كزارب كلن ري اسكن رأي بحنسب كوينا سم أملاخ يبارك هالوليا وانجيل يوحنس معرف حدا كاب تقص حدا جميرهم بمتان كردعن قال بمجمرتا نبره اتقال دما بأملاخ نبره اتقالون أملاخ نبره إذا بمجمرتا بأملاخ نبره بو كله كونه كافت زخونه زبله دما بزي بو زخونه يلبون هيوت أو نبرت أتا هيوت كا برهان سب نبرت برهانون أب صلمات يبرت صلمات كن أي حزن يوحنس سمو سب أي كاب أملاخ تلاقيه تنسى كلهم بو ناب
እምነት ምእንቲ ክበጽሑ ብዛዕባ ብርሃን ክምስክር ንሱ ንምስክር መጽ ብዛዕባ ብርሃን ዳ ክምስክር መጽ እምበር ንሱስ ብርሃን ኣይነበረን እቲ ነፍስ ወከፍ ሰብ ዘብርህ ብርሃን ሓቂ ናብ ዓለም ይመጽእ ነበረ እቲ ንነፍስ ወከፍ ዘብርህ ብርሃን ሓቂ ናብ ዓለም ይመጽእ ነበረ ስለዚ ጲላጦስ ሓቂ እንታይ ክብል ከሎ ዝተረድኦ ነገር ነይሩ ለካስ እቲ ሓቂ ኣብ ጎኑ ነይሩ ኢየሱስ ክርስቶስ ከምቲ ኣብ ቀዳማይ ኣብ ምዕራፍ 1 ዝረኣናይ ሕጂ ብርሃን ሓቂ ናብ ዓለም ተገብር ነበረ ይመጽእ ነበረ ስለዚ ኢየሱስ ክርስቶስ ናብ ዓለም ተገብር ነይሩ ይመጽእ ነበረ ንሱ መን እዩ ብርሃን ሓቂ ስለዚ ሓቂ እንታይ እዩ እንተልና ሓቂ ኢየሱስ ክርስቶስ ብጀካ ኢየሱስ ክርስቶስ ካል ሓቂ የለን ስለዚ እሙን ዓርኪ እሙን ሓዊ እሙን ሓፍቲ እንተደሊኻ ክሕስወካ ዘይደሊ ክጠልመካ ዘይደሊ ሓዊ እንተደሊኻ ኢየሱስ ክርስቶስ እዩ እቲ ሓቂ ካብ ሰብ ሓቂ ኣይትጸብህ ስም ኣምላኽ ይባረኽ ኢየሱስ ክርስቶስ እዩ ሓቂ ክሕስወካ ይክእል ስለዚ የዒንትኻ ናብ መናብል ናብ ኢየሱስ ክርስቶስ ምክንያቱ ንሱ ብርሃን ሓቂ ናብቶም ናቱ መጸቶም ናቱ ካ እንታይ ገብሩ ኣይተቀበልዎን ነቶም ዝተቀበልዎ ብስሙ ንዝኣምናኻ ውሉድ ኣምላኽ ኾኑ መሰል ሃቦም ኣብዚ ምዕራፍ እዚ ንሪኦ መጥምቕ ዮሃንስ ብዛዕባ ኢየሱስ ክርስቶስ ብዛዕባ ብርሃን ሓቂ ክምስክር መጽ ይብለና ቃል እግዚአብሔር ንሱ ብርሃን ኣይነበረን ግን ብዛዕባ ብርሃን ክምስክር መጽ ይብለና እቲ ብርሃን ሓቂ ካ መን እዩ ኢየሱስ ክርስቶስ እዩ ኢየሱስ ክርስቶስ ካብ ዓለም እንታይ ኢሉ ኣነ መንገድን ሓቅን ህይወትን ሓቅን ህይወትን ኢሉ ስለዚ ሓቂ ኢየሱስ እዩ ሓቂ ናይ ህይወትካ ኢየሱስ እዩ ዘይሕፍረካ ዘይታለካ ዘይጠልመካ ሓቂ ንሱ እዩ ንዑ እንተሒዝካ ክሳብ መወዳእታ እንተክትኾን ኢኻ ትዕወት ኢኻ ኣይክትሓፍርን ኢኻ ስም ኣምላኽ ይባረኽ ስለዚ ሓቂ ኢልካ ዝሓስካዮ እንታይ ወይ ከዓ ሓቂ በቃ ዝሰኣንካ ኩሉ ሰብ ዝሕስወካ ዘታለካ ሰብ እንተኾንካ ምክንያቱ እቲ መንገዲ ሓቂ ኢኻ ተጋጊኻ ዘለኻ እቲ ህይወት ሓቂ ኢኻ ተጋጊኻ ዘለኻ ምክንያቱ እቲ መንገዲ ሓቂ እቲ ህይወት ሓቂ መን እዩ ኢየሱስ ክርስቶስ እዩ ምክንያቱ እሱ ናብ ዓለም እንታይ ገብር ነበረ ይመጽእ ነበረ እንታይ ክገብር ብርሃን ሓቂ ንሰባት ከብርህ ንሰባት ሓቂ ክኾኖም ስም ኣምላኽ ይባረኽ ንሰባት መንገዲ ክኾኖም ንሰባት እንታይ ክኾኖም ህይወት መታን ክኾኖም ሃሌሉያ ስለዚ ሓደ ሓቂ ኣሎ ንሱ ኸ ኢየሱስ ክርስቶስ እዩ ብዝተፈላለየ መንገዲ ነቲ ሓቂ ዘይፈለጥካዮ ነቲ መንገዲ ዘይፈለጥካዮ ነቲ ህይወት ዘይፈለጥካዮ በዚ ሶሻል ሚድያ ትካተት ዘለኻ ሰብ እቲ ሓቂ ኢየሱስ ክርስቶስ እዩ ሞ ናብቲ ሓቂ ዝኾነ ኢየሱስ ክርስቶስ ነዓም ኣነ ክሕስወካ ክእል እየ ሰባት ክሕስውካ ክእሉ እዮም ትፈትዎም ሰባት ወይ ዝፈትወካ ሰባት ክሕስውካ ክእሉ እዮም ከታልሉካ ይኽእሉ እዮም ወይ ንጥቕሚ ቀርቡካ ክእሉ እዮም ወይ ንጥቕሚ ቀርበካ ክእል እቲ ዘይሕሱ ዘይጠልም ንጥቕሚ ዘይኮነስ ንዓኻ ጥቕሚ ኢሉ ኣብ ቅድሚኻ ዝጣበቐልካ ኢየሱስ ወዲ ሕያው ኣምላኽ ኣሎ ንሱ እዩ እቲ እንኳ ሓቂ ንጲላጦስ ዘይተመለሰት ሕቶ ንዓኻ ትምለሰካ ኣላ ንሱ ኸዓ ኢየሱስ ክርስቶስ እዩ እቲ ሓቂ ናይ መወዳእታ ቃል ከም በልካ ናይ መወዳእታ ቃልካ ከም በልክ እሞ በዚኣ ክንውዲ ኢና ስም ኣምላኽ ይባረኽ መወዳእታ ጥቕሲ ንሪኣ ኣብ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 8 ጥቕሲ 32 ኣብኡ እንታይ ኢሉ ኣሎ ስም ኣምላኽ ይባረኽ ንሓቂ ክትፈልጥዋ ኢኹም እቲ ሓቂ ድማ ሓራኽ ተውፃኩም እያ በሎም መን እዩ ዝብሎም ዘሎ ኢየሱስ ክርስቶስ ልዕሊ ኢላ ጥቕሲ 30 ጀሚና እንተንቢብናያ ከምዚ ዝብል ንሱ እዚ ምስ ተዛረበ ብዙሓት ብኡ ኣመኑ ስለዚ ኢየሱስ ነቶም ብኡ ዝኣመኑ ኣይሁድ ንስኻትኩም ኣብ ቃለይ እንተጸናዕኹም ብሓቂ ደቂ መዛሙርተ ኢኹም ንሓቂ ክትፈልጥዋ ኢኹም እቲ ሓቂ ድማ ሓራኽ ተውፃኩም እያ በሎም ስም ኣምላኽ ይባረኽ ንሓቂ ክትፈልጥዋ ኢኹም እቲ ሓቂ ድማ ሓራኽ ተውፃኩም እያ በዚ ሰዓት እዚ ንሓቂ ክትፈልጥዋ ኢኹም እቲ ሓቂ ኸ እንታይ ትገብረኩም እያ ሓራኽ ተውፃኩም እያ እቲ ሓቂ መን ኢለኩም ኣለኹ ኢየሱስ ክርስቶስ ወዲ ሕያው ኣምላኽ እዩ ንሱ ንሓቂ ዝመስከረ ንሱ ኣነ ሓቂ እየ ዝበለ ንሱ ብርሃን ሓቂ ኮይኑ ናብ ዓለም ዝመጽእ ዝነበረ ኢየሱስ ወዲ ሕያው ኣምላኽ እዩ ስም ኣምላኽ ይባረኽ ስለዚ በዚ ሰዓት እዚ ትካተተ ዘለኻ ዝኾነ ዓይነት እምነት ክህልወካ ዝኾነ ዓይነት ሃይማኖት ክህልወካ ክእል እዩ ግን ሓንቲ ሓቂ ሓንቲ መንገዲ ሓንቲ ህይወት ንሱ ከዓ ምእንተኻ ዝመተ ኣብ መስቀል ቀራንዮ ደሙ ዘፍሰሰ
زموته أما قابل سمعت زجبر دحسة سمعت زتنسى حجون أبي يمان أملاك كوين ما أنت خزن مال زلو يسود هي وأملاك نسيو تحكي نوع أنت فريد كايو حرق توصيها عبز زبزلو يسوس كريستوس لا تحق تفلتوا أخو تملتيو نعيك تفلتوني أخو أنا خانت أقبركمي حرق وصاكمي منياتو أنا اتحقي زبزلو لا تحق تفلتوا أخو تحقون حرا كتوصاكم بيا سلازي حرا زي وصا خز تأثرك أب صلمات أب حاسوت منجدي أب حاسوت هيوت أب حاسوت نابرة أب استفالالي غودنا زلخ تتاليلك زلخ حق يخونن وي حق مسيلك حسك زلخ غنعخا زداخ مكان زطفا كان زلو زصلمته كان زعرو كان زلو أبزي تدلي نيغا زأتوكا زلو مقزفتي متاللتي نغرات نسو زبانكا هيبكا قدميخا نيسوس كريستوس نتحقي كتهو بساعة زي لابوكا منياتو اتنكو حق يسوس كريستوس حرخ توصتونكا كما أسرخا كما أسرتاتكا حرخ توص انت دليخا كابت زلخاي غودنا كابت زلخاي ولفي نبي يسوس كريستوس نع سم أملاك يبارك نسو ترايو حق قال جن كله تايو حاسوت إيو سم أملاك يبارك كمتي أرستيت حفيز اللهو حقي انتايو حقي يسوس كريستوس ودهياو أملاك قويتا يسوس كريستوس يباركم بخال فيديو كتاب زمتكم سبسكرايب لايك شير كتقبرو بتحتنا يعدمكم سم أملاك يبارك أبزز اللهمو قويتا يسوس كريستوس ممليس يباركم آمين